ፍቅርን ጸገማቱን ይዝብል ማለት እዩ ኣብኡ ከዓኒ ገለገለ ሕቶታት ኣነ ዘዳለኽዎ ኣሎ ማለት እዩ ሽዑንዓኹም ክከፍለኩም እየ ንስኹም ከዓ ሓሳብኩም ትህብሉ ማለት እዩ ርዲ እያ ንስኻኒ እቲ ብዛዕባ ዋልድ ክሕትት ከለኹ ተነ ዋልድ ርእቶ ክንትህባ ብዛዕባ ወዳት ክሕት ከለኹ ካብቶም ወዳት ርእቶም ትህቡ ማለት እዩ ስለምንታይን ኣዋልድ ኣብ ስደት ኣዝየን ዝብርታዓ እግዚኣብሔር መስገን ዳሓንዶ ከመይ ኢልካ ርስ ሰሚዕካ ግን ናተ ሓሳብ እንታይ ይመስለካ ኣነ ምዛ ዓንተዎ ዝበልካያ ስለምንታይ ናዋልድ ሲ ኣብዚ ስደት ዝብርታዓ ትረዲኸኒ ተፀገም እንታይ ይመስለካ ኣነ ዝብል ማለት እዩ ነታ ማዕርነት ትብል ቃል ትረዳኒ ብጫፍ ኣይን ዘንጠልጥላ ሕጂስካ ብፅቡቅ ጌርካ ክለፀልና እዚኣስ ከምዚ ክስታይ ከይትኸውን ያ ከመይ ይመስለካ ትረዳኒ እጂ ንኣመት ማዕርነት ኢለን ነታ ማዕርነት ትብል ቃል ብጫፍ ሕዝኣብለካ ከለኹ በቃ ነቲ ሰብኣይ ኣብ ብሩእ ሽኡ ነተን ክሳይን ዝርያ ንሰ ነዘን ፃዕሉ ዝርያ ገለ መለ ከምዚ ሰብኣይ ክፀቕጠኦ ነቲ ሰብኣይ ሕጂ ትወድ ተባዕታይ ከዓ ናብዚ ኣይቅበሎን እዩ ትረዳኸኒ ንሱ ብልክዕ በቲ ግድን በቲ ናይ ኤርትራ ኣይኮነን ክኸይድ በቲ ኤርትራ ዝነበሮ ካሃርማ ገለገለገለ ኣይኮነን ግን እንታይ ኣሎ ናይ ዜን ወላ ትምልዋስ ብምፍላሕ ገለሲ ንዑ ሰብ ማዕርነት ገለን እየ ዝወስዶ ትረዳኸኒ ገለ ምልባስ ፈተንጋካ ትመስል ዘለካ ነይ ኣነ እጂ ወላ ሰበይቲ ይብለይን ነይ ሰበይቲ ይብለይን ገለ ወላ ሓንቲ ይብለይን ኣነ ሲንግደ ዘለኹ ግን እንታ ይዝዕዘብ እየ ኣብዚ ይዕርኽቲ ኣለውኒ ኣንስ ዘለዎን ገለ ሕጂ ኣሎ ሓደ ዓርከ ገለ እንታይ ይብል ኣታ ደ ማዕር እዛ ሰበይቲ እዚኣ ኣታ ፀጊበን በርገ ሕጂ ኩሉ እዩ ዘማርር በቃ ኩሉ እዩ ዘማርር ትረዳኸኒ ከምኡ ማረኽ ክትኮን እዩ በዚ ሕጂ ቅረታ ማለት እዩ ኣነባከሎ ዛረበካ ከምዚ ከምኡ ማረኽ ንከውን ይብልና ከምዝማራ ፀጊበን ገለ ከምኡ ንብለና ግን በቲ ሓቂ ተሪኢኸ ከዓ ኣብ ኤርትራ እንተልካ ንኣብነሲ ንኣብነት ሕጂ በቲ ዴታትና ዝሓልፎ ሂወት ትርኢ ማለት እዩ ንሰን ሕጂ ሲ ነቦት ሕጂ ማዘሬስ ፋዘሬስ ከመይ ትእዞ ኣብቲ ስድራሲ ሰብኣይ ከምዚ ምሸሎ ኣብ በርእሲ ስድራይ ኩሉ ግዜ ማለት እዩ ኣብዚ ኤሮጳ ተመፂካ ግን ከምዚቲ መናብሮ ተሪኢካያ ወይ ማዕርኸ እውን ወይ ምሸሎ ክልቲኦም ከዓ ውግኦም ኩሉ ግዜ ማለት እዩ ሕጂ ብከምኡስ ተረዲኻ ንበሃላ ከምዚ ንዓን ጥራሽሉዲ ክንበል የብለና ኣብዚ ዓዲ እውን ኣለዉ ዝፍትኑ ከምዚ ማራጭ ክንዎን እውን ኣለዉ ከምዚ ኣነ ዝፈልጥ ማለት እዩ ከመይ መስለካ እስከ ጆን እንታይ መስለካ ኣሎ እንዲዩ ኣኮሉ እንዲዩ ዘሎ እሱ ስኳ ግድን ኣዋለ ጥራይ ኮና ኣዋለ ጥራይን ዝብድላ ይኮንኩ ኣነ ዝብ ዘለኹ ብምእታዊት ክትሪኦ ከለካ ግን ንሳን እየን ጠቕላል ምሻ ኣሎ እቲ ሰብኣይ ርእሲ ናይ ገዛ ሰብኣይ ትረዳኸኒ ኣብዚ ኤሮጳ ግን ርእሲ ናይ ገዛ ሰበይቲ እያ ትረዳኸኒ እንታይ ሕጂ ዘርእካ ዝፀገም ሓንቲ ፃዕዳ ንዓ ሕፀብ ወይ ከምዚ ግበር ትብሎ እንተኮይና ንሰብኣያ ንሳ ከዓ ናታ ኮፒ ሒዛኣ ትመፅእ ንሳ በትናታ ካልቸር ወይ በትናታታይ ዝበሃል ኣይትኸይድን እያ ትረዳ ንሰን ንክቅየራ ኣብ ደቂ ተባዕትዮ ድሓኒ ግን ንስኻ ሕጂ ንኣብነስካ ግዜ ወት ዘለኒ ንሕና ከም መወዳት ሲ ወይ ንሕና ኣብዚ ዘለና እቶም መንእስያት ናብዚ ኤሮጳ ዝመፀና ሲ ከምቶም ኣቦታትና ንፉዓት ኢና ወይ ነቲ ስድራ ሲ ከምኡ ገና ንኣሊና ኢልካ ትሓስብ ዶ ንስኻ ኣነ ሕጂ ሲ ንኣብነት ኣብዚ ዘነዋል ስለምንታይ በርቲዕኒ ኢለ ክሓስብ ተርኮነ ሲ ከም ወዲ ከንስኻ ክሲ ነቲ ስድራ ተኣሊ ሓላፍነት ትወስድ ከምኡ ዲና ከንሕና ቶም ኤርትራውያን ብነብስካ ዘይኮን ዛርዞ ሓፈሻዊ ያ ኣነ ታይ ሓፈሻ ክሪኦ ተኾነ ተረና ኣሎ ጉድለት ኣሎ ብጣዕሚ ብዙሕ ማለት እዩ ኣብ ደቂ ተባዕትዮ ወላ ሕጂ ብምእታዊት ንኸትኸዶ ኩሉ ነገር ብምእታዊት ስለትኸዶ ኢና እምበር ሰብ ክሳብ ዝኾንካ ሓደ ፈጣሪ ጥራይ ዘይጋገ ወይ ሓደ ፈጣሪ ጌጋ ዘይብሉ ትረዳኻኒ ኩሉ ጉድለት ኣለዎ ብምእታዊት ክትሪኦ ከለካ ግን ናይ ሰማይን ምድርን እዩ ፍልል እዩ ዘሎ ትረዳኻኒ ኣብ እንን ኣባናን ማለት እዩ ብጣዕሚ ፍልል እዩ ኣለዎ ኣነ ብዙሕ ነገር ርእየ ዕርኽቲ ኣለውኒ ኣነ ነግረካ ስንግል ኣነ ግን ዕርኽቲ ኣለውኒ ብዙሕ ነገር እየ ዝርኢ ፈሪሕካያስካ ዝሓዳር ብላንታ ኣዘሪጦምና ናሪብ ሓዳር ማስ ስለምንታይ ስኻ ዘይፈተንካ ከም ፈቲንካ ንሄድካ ሕማቅ ኣጋጢሙካ ወይ ንስኻ ክስከኒ ካብቲ ሂወትካ ማስ ከም ኣብነት ሃዛዘርካ ካብ ሂወትካ ኬድካ ተፈቲንካ ሲ ንስኻ ኸኒ ካብቲ ዝበሉካ ያ ሓሳብ ትወስድ ኣለካ ወይ ካብቲ ዝበሉካ ትርኢ ኣለካ ማለት እዩ ንስኻ ከይድ ሕጂ ፈቲንካ ትፈለጥ ኢኻ ወይ ተቐሪ ፈቲንካ ትፈልጥኢኻ ናይ ኣነ ፈቲነ ይፈልጥኒ ብሎ ኣነ ፈቲነ ይፈልጥኒ ግን ካብቲ ዝዕዘቦ ኣነ ነግረካ ዘለኹ እምበር እጂ ናይ ቀረብ ዓርክቲ ኣነ ገዝኦም ኸይድ ገለ መለምሶም እጂ እንታይ ሰብሲ
بزح ولا اب نفس خان زي وريدس بزح خا تعذب تعالوا جو ولا اتي اب سبكاي لز جبرام ولا كل اوه مولت زي رأي خاسي قال قال ايتو كابتس جبر امس قال تري اخا تعذب يا خاطر دهاني اكل ما خمايتو كل تز جبر ام اكل ما خاي جبر اونين قال كا اوغن يا بزح خا تعذب مش قالوا ان كم اكل عبنا نحك اتي هري اكل مله حدا عتسي انت هيك قاطي امس لك انا زر اخو اب حدا بوتاسي حدا عركي مالتي نبرة الريال انا كم زي ما راح تقدر يا يجبرني يروم الريال نايل حجي قاعد غيره لا سوي تقع نعمل ناس او قرنتي او مسيوم بحسب حجي قاعد تقول نعم امم قبل الناس تي يقول له نبرت سير رشيع موتي تم الساعه تقع من ايتم راح تسمع رشيع موتي جزا وين ورا سير ده كده عم تايو خصابتي تخيل عايز اوري ريسك كده تايو قال لي امم قبل الناس تي كله فبلا تطرد يا خاني يا اوكي يا حجي شو سغات تعب تزلغا سي نسيت رح قرب جدرا كامزي قرب سغامزي نعقت يا ريان وي مشالو ناتي سو اي سي قرب عبرو سي دي بو ان قرب بها لغاي ما دي زنات كاترستي ها يا بتعمل منبر بتعمل بتعمل ترى هاني اجري مع رقم دي سي مو خا حسب رأي حلو اللي تبعت هاي كوينو سوبيت اكل مسب اكل مسبات كوزنت لو خلا بتعمل خبيدي نسوي جو خميت اسمي هو خمشو ترى هاني بتعمل ما اسمي هو بزح حسابات بون ناس تيس كون كل حق انا اخذ الى لي اخذته اوه حجيز قرب مستي مو خا بون ناس خبرات تيس مالك ستيغ ما انا بروتون يا خبيدي خبيدي خمس حجيز خمس بركة خانك أمري عاد كده من حاسد خا تسبيت خا دحر كبر زيت باقو غينا أخا موري حماك خا أبقى أمان غلطي خا أمان غلطي خا نحر كوينو ساقم يبولو مهنات قلتي خا خا زلها ما في نازا سبيت خا كيف معروف تخا دحر مارا زي خبيرات خا معرف اندي ونعو أبحان غولوسي كبيد خوات كان سير داكا مالك يا برقز بينا خان تونكا بينا خان تونكا ترى دي خاني نسخت جن حكا سخت جن حاخ يا ده معناته لا تملا لا كاي خلو نجر تخون نجر تقول لك لا سخت نجرك سخت اتنا تقول لك نجر اخا زين لك كم يا بس لك ترى دي خاني جاجي يخون وسبعته كم زي بتعمل جاجي يخون اكن اكن سبعته اكن ما رختو قدام ده شو اسي شو عاته شو ما تخون سبعته يعني ما بتزبل لك هذول يا ترى دي خاني بص يا كل فهم ياسر قليل دحين كم قليل سوي هو كوني كلام مالتي مزيخ ما انا كنت لا ترى دي خاني رسي واي رسي اخي انا قرم سولوسي نحن حكم صون لي قطع انت قصاف تفلح راح كيت كلام زي قال مره مش شايف ترى يا خني يا حجي ماس كلها خن اورد كوم مالت هاي كوم مالت مال ماس خن زبرة زلو حجي كم ابن كم سيج زارب زلو كلها خن كوم كوم يخن مالتي كونن خلاص ردي خن سمعنا ويتاوي حجي تمزا كم حسابي زلو نصوصي كم حسابه وي كابت زرعه وي كابت زقا طومو يوزا كافل زلو مالتي يا اوكي هذا كان طيب نورمال يزي ولا اثر دهاني ازي نورمال كون خلي قليل كون خلي بوزح نقر قنا له دهاني ازي بوزح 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 ما ريت نعقد قال زري سلازي انا جحن جز بوزح سر باخي بوزح من تن كل الناس انت تخابر ناس حاشي قالكم قرد كيد ودهم ود خيل ودي سكت قال ما ريت هيكونن جن جن حجنس مثلا خنا ابو ابنسي تزعب تبلو زل خسي دحان اذا ما عرضنا كل اللي خمس تبلو زل خسي كل هنا تخاف بير من كيد علينا سو اي مره خصك تقبله سميتون مره خصك تقبله انت بالانس كل اللي وايد كم شو دي حجي بتعم صبغت يعني جن تبالانس كم سو بخمي يروح بو نعم نفسي عن سميتون ونس قد سمعت دليا وي تزور توسك تكبر لا دليا سو اي ون كوم امالتي سو اي ون زهون تبلو لوسي اذا سميتو تخبره وي تزبلا تزبلا عن شو تقبر له قال خمس بركه اكيد معرفتون بخبري تخبر خبر تخبر خبر تقول نفسك فلت أنا اللي يسون كم سبب عايزي أكيد معروف تسين سبب تخبرك كم تدلي هذا تدلي ما ده أكيد معروف خاطر كان هاي كوي ناس نعهون بتعم خبيه ما حجز خاصي كم يجرم تبالانس كروه باي خولي كات حاسب كم يجرم سي سبب تخيل صغطت وهي سبب أي خيل صغطت كل يوم كم ناي صدر حلف تخوني خولي كات حاسب زي ام ازيم ام تايد ام كبار ترى دخن حد حد سبيت خوينا انا سبعه لك كل جزء سبعه الى الكبار له ولا الكبار له كبار له لك خلو يسكت امر تكون مصحف قدس سبعه الى علبه لزبل ترى دخني أو سبعه الى علبه سبيت خط حتى بعد مصحف قدس كنت خط ار جزء امر تكون ترى دخني كله جن رسبيت كله لو اكله تخبيراته تخبيروها تسلم او يزفطر يا ترى دخني يا صبو صبو حسابي حق خمس بركة مكبات عندي مالتي نسو زنطلات حسابي مساعد زنطلات خويا عزيز عزيز ماشي قول مالتي بار اوكي بتعامل صبو انا تبي ما راح نخالف عدل كنهب ياك مالتي اول دكوا بزي خايب زي خايب لا لوا نعين كان راح نعدل كنهب قلنا بتعامل صبو دسينا حساب قناتك مالتي سلام مشات داوي خوي انا يطول وعم اسمر لو سمعك كويس
ايش ايش بتاعت عمارة فكرتنا وطيرنا في قليل منانا.